بانک تئی توار چو سست چیا مرچی؟ ہاں بانک؟ ہلو۔ تئی توار چو سست چیا مرچی؟ من سک دیریں کال جنگے نہ ملگائیں، لائن ءَ کمو دم برتا۔ دم برتا بانک، دم برتے کہ کال جنگا۔ مہلکا چونے بریں؟ بس اللہ شکری، تو چونے؟ جلوہ دیگا شرن نشتے، وش سوچی ماشاءاللہ بانکی۔ منتوار، منتوار۔ بانک شمے عید چون گوزگئے؟ عید انچو سمپل سادگی گوما گوزگائیں۔ ہاں، مروچی چیزے بنائینتا، تیار بیتگے تو؟ من جی نہ تنگا۔ انچو سادگی۔ شمے کال، شمے کال آنے چی کلی، من انچو نندیں 2 2 3 3 گھنٹہ ویٹ کنے، پون جنے نوں بڑی مشکل ملی نا۔ 2 2 3 3 گھنٹہ بانک شمے دوستی کہ شمے کا ٹائم کشتا، بات کشتا۔ و گپ جنتا مئے گوما۔ اے شمئے دوستی۔ ہاں۔ صحیح۔ صحیح، مالکا باز سلام بدے۔ ہر وقت باندا بھی بیا اے تو مالکا بینے۔ صحیح ہے۔ صحیح، صحیح۔ وعلیکم السلام۔ باز منتوار بانک۔ باز منتوار بانک شاری کہ شما مارا کال کو، مئے گوما گپ جا۔ چی ابید انچ کہ گوشنتے ہمے بانک ءَ گو کہ دومی روچ ہمے سادگی بیت، چوش مہ بی نا، سئے روچ ما راستے اور چکو سئے سئے روچ گد گورا کنتے کہ دو دو ٹائم، دو دو ٹائم گورا کنتے۔ شما بھی چکاں سئے سئے روچ تیاری کتا انا؟ چکا گد دوچیں شما؟ باز۔ سئے؟ سئے روچ۔ منی پنچ، سئے۔ تو سئے روچ گورا کنے؟ چارمی روچ؟ ما اشکت پورے ماہ عید ہے گے۔ دو روچے با۔ اے مارا کسا گوشتا بھی نہ، ترا کیا گوشتا اے دو روچے بھی؟ اشکتا، کئی دپا؟ اے مائکا بدے۔ یاد نانی کئی دپا اشکو یاد نہ کن۔ ہاں یار، چیزے اشکا۔ اے بس اشکا، بلے یاد نہ کن۔ عیدی زیری، عیدی یاد ہے، بلے عیدی قاعدہ تو یاد نہیں۔ صحیح۔ تو سما مزن بے چے بنے؟ من ایئر ہوسٹس بنا۔ Air hostess. اچھا، لوگا کار کنے؟ ہاں۔ اور ہم ہرچی لوگا کار کن، اور آؤ بھی کار کنگ کپی۔ ورگے گرا دن نتے۔ اما انگا منا مالک دینا کدوا گرا ورگ گرا۔ مالک دی کدوا۔ مزن بنا۔ مزن بے نی درو کار کنے۔ صحیح ہے۔ انی تو کجام کلاس وانگے؟ MB2۔ اوان انوے پیما۔ اوان انوے پیما؟ دوا وانگے؟ دوا؟ آؤ نا۔ دوا بلوچی کو دو گوشا۔ اچھا۔ دومی کلاس۔ دومی کلاس با۔ مطلب بلوچی وانگے ما ہمیں ورڈ استعمال کرے تو چکان سے کسانی کسانی مسئلہ بیتے۔ چی علاوہ ما انچو کہ مہلک ءِ نیمگا رویں پدا کہ بانک مہلک ءِ کہ اے چو عید ءِ ما گپ و تران کنگے، بلے یک چیزے بھی مردم ءِ وتی بھی یک ذمہ داری بیتے، وتی بھی کار بیتے، انچو کہ بانک مئے زالبول پروگرام ءَ کنتے۔ تو اے کسانی کسانی چکانی ما آیانی آرگے مقصد ہمیشی کہ ما آیاں دیما بیاریں اور تاکہ کس اے بھی زالبول ءِ کہ وقتی مزن بینت تو اگاں اے دیما کائنی ڈرامہ کسانی پیش دارنگے، بلکہ مستقبل ءَ چی شرتریں مستریں ڈرامہ پیش داشت کہ سوتاں لکھاں، یک مشک زالبولی تہ ہمکہ ٹیلنٹ انچ کہ اے کسانیں چکاں چہ ظاہر بیگے تو مستقبل ءَ بھی بلکہ دیما شرتر بئیں۔ شما چی گوشے مالکا کہ باز ما گندے کہ جنکے چکاں سرا آ حساب ءَ محنت نہ بیتے، اے کسانیں کسانیں گونڈو شما چی گوشے شنی سرا محنت بیشن چہ چکا ٹیلنٹ کہ کیمرہ فیس کنگے مہلوک شنی سجے کسانیں ڈرامہ چارگے دیم ترا مستقبل ءَ بلکہ انچی شرتر شنی ڈرامہ کو گڑا شما چی گوشے کہ جنکے چکا چوش اجازت بدینتی؟ بے شک اجازت بیت بدینتی و انشاءاللہ اشانا الما اجازت ملی۔ پرچا کہ مرجان چک جو استی، چکان توکا ٹیلنٹ استی، چکان توکا لج نی، چک نزان کہ لج چی اے، دیما رو وتی گپا گوشی۔ آ نزان کہ کئے اوشتاتا، کئے نہ اوشتاتا۔ اگر ہمے چکانا کسانی انچے اگر تو کمو سکارینے، کمو ٹرین کنے لوگے توکا، آئی را سوج دے کہ اے چیز ترا کنگی اے، وتی ٹیلنٹ پیش دار، چکے توکا صلاحیت کہتی وتی ہنر پیش دارگے۔ تو انچو اے چکان توکا صلاحیت وتی ہنر پیش دارگے۔ انچو ایشان توکا اے چیز نہیں، ایشان سجی چیز وتیگا۔ ایشان ٹیلنٹ وتیگی، او اسٹوری دیانے، لفظ دیانے، بلے ایشانی باقی جو ایکسپریشن وغیرہ سجی ایشانی وتیگا۔ پرچا ایشان توکا آ جو چیز یک بیتی دیما جھجک، یک گھبراہٹی بیتی، ایشی توکا، ایشان توکا اے چیز نیستی۔ اے چیز ختم ہے۔ صحیح۔ اور شما چے گوشے کہ مطلب یک زالبول بدے میڈیا ءَ کہتے نا، تو نی مئے بلوچ زالبول پیدا کیاں، شما چے گوشے اے حوالے ءَ؟ ما وت یک ثبوتے۔ ثبوتے۔ گڑا مئے ہستی وت گوشی۔ گوشی۔ اور دومی ہبر زالبول کہ ہرچ فیلڈ توکا دیما رو، فیلڈ دیما روتی۔ اور انی کہ ما پیسرا گو کہ انی مردم وانگاں چی زیادہ چارگے سرا توجہ دیاں۔ انیگے اگر چکی، انیگے کہ مسترا پیسرے کماش بیتگاں کہ آیانا ونتا گوشتگے کہ کتاب مئے دوستی، بلے انی گوشاں کہ ٹی وی مئے دوستی۔ تو ٹی وی توکا اگر ما چکانا دگہ میڈیا، دگہ چیز پیش دارگیں، آ وتی کلچراں چی دیر ہوگے، بیدے شتنے کہ وتی ہسٹری، وتی چیزاں پیش بداری کہ آ کلچر دیما بیایاں۔ پرچا وانگاں چی زیادہ چارگے سرا توجہ دینتی۔ تو بیدے مارا را ہمے گپا زیادہ کار کنگ لوٹی۔ اور خاص کر کہ مئے بلوچی چکاں وتی بلوچی لباسے گوما کائیں۔ مرجان ما دگہ مذہبا چاری، دگہ مذہبے توکا وتی ہما چکانا کہ وتی مذہبے ہسٹری گوشگاں چی، آ چکانی واسطہ کارٹون بنائینا۔ کارٹون وتی مذہبے ہما جو، یعنی کہ ما مختلف چینل سے ہمایانی جو خدایاں چیزاں آیانی می کارٹون بنائینا کہ آ چک آ اسٹوری بزاں کہ اسٹوری چی بیتا۔ اے چیا بیگی؟ آ سجی دنیا زاں کہ انی دور میڈیا گی، انی دور کہ چکا میڈیا زیادہ انی کتاب پچ کا چکا چک وابی۔ تو انی زیادہ ٹی وی دوری۔ تو بیدے کہ ما اشانا انچی ہسٹری، وتی ہسٹری پیش بدارے کہ باندا کسے اشانا جست بکا، اشانا ہسٹری معلوم بی۔ ہسٹری معلوم بی بیتے۔ اور چک کہ ہما چیز چی متاثر بی، دلچسپی زیری ہما چیز مردم باید بکنتے، چاہے یا سوتے بی بیتے، چاہے انی اشانا منی وش نیوز آورتا، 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 اے نی چونا لوگا جو پیور بلوچی انچیں گپ جنگ لوٹاں۔ لوگا اے کوشش کناں، ما پدا ما اشانا زیادہ ہچ نہ گوشاں، بس اے وتی سر وت کناں نا۔ نی ما اشانا ہما ٹیمی کہ چکانی یک پروگرامے بنیت، اے وت نشتگا اشاں وتی لفظ نبشتہ کتا۔ ہرچی اشانا وتی دماغاں چی زرتگاں، تئی جو استی شوا چارتگے، بینشارا چارتگے، ہما چیز کیچ کتگے۔ تو اشانی مطلب، اشانی پہ مثال شمئے۔ نا، اے ہمداں چی پدا سکگائیں۔ گڑا اے چیز یک باز بلائیں، یک ما گوشی، مارا ملتا، یک تحفہ ہی ملتا۔ کہ چکاں بچا یک چیزے چارے اور ما کہ ہما چیزے پیش دارنگے۔ مطلب، اے کسانے کسانے گونڈوی چکاں کہ مئے بلوچاں چارا لوگن تہا نشتگاں۔ جیسے کہ ما گداں چارنتے، وتی بلوچی گداں گورا کنگے آں، ایشی چہ علاوہ وتی کہ ما کہ بلوچی گپاں ہمایانا کنگے آں۔ تو اے درستیں چیز ذریعہ وش نیوز ءَ چہ پیش دارنگے کہ ما وتی بلوچی لباساں گوں نشتگیں۔ تو چکانی شوق ہمیشی کہ ما بھی بیائیں دیمترا و ما بھی ہمگرنچ بہ وتی بلوچی نیوز چینل ءَ گوما۔ تو کالر بھی استے، سمرین گپ جنگ لوٹگے۔ السلام علیکم۔ وعلیکم سلام، چون ئے تو؟ شکر وشیں، بانک شما چون ئے تا؟ ما شکر وشیں، طبیعت چون ئے؟ عید مبارک۔ ترا بھی باز باز عید مراد باتی بانک۔ دے، شمئے کالر نہ ملگے، ما کدی گینی کال کنگے، تقریباً 2 گھنٹہ بھی ما نشتگا، مشکل سرا ملتا۔ ابھی بانک انی کہ 2 گھنٹے پتی کال ملتا، گڑا چے گوشگ لوٹے، چو لگگے چکانی پروگرام شمارا؟ منا باز وش بیگے، چکانی پروگرام من نشتگا چارگے آں، سک وش بیگے، چک وش ماشاءاللہ نشتگا۔ صحیح۔ تئی عید چون گوزگے، چون تیاری کتا بارے؟ انی تیار ایں نا؟ عید وش، انی اے نا چوزی تیار بیتگا، عید وش گوزگے۔ ابے سوبی تیار بیتگے، میر انی بس تیاری ختم۔ انی تے چکانی عید ما چے کنے تیار بے۔ ابے چکانی عید راست جوڑ مزنینا بھی جو عید استے نا، آئینا بھی یا کستے کہ تیار بہ بنتے۔ ہاں، یا استے عید، عید جو استے مسترینانی گیشتر بھی پرچا کہ عید جو استے سجی ارکانا جو فرضا مسترین پورا کرنتے۔ اور عید خدا یک تحفہ ہے، یہ بیتے مسترین چوک سجی اورا پورا بکنم۔ صحیح۔ دگہ چیزے گوشگ لوٹے بانک؟ دگہ۔ بس باز منت وار بانکے کہ مارا کال کتے۔ کدے رند کال رستگاں، بہرحال چکانی پروگرام شمارا دوست بیت۔ اے باز وشی۔ ما کلثوم ءِ نیمگا رویں، کلثوم نشتا۔ اے پگہ نیما۔ چے وتا کتا ہے نا؟ جی۔ اے۔ جی کتا۔ تیاری ملتا؟ نا۔ انی دے یہ تو ما زرتا۔ کلثوم، تو بگوش مارا کہ عید انچ کہ دومی گوتی سورے سورے گدا۔ نا؟ یعنی عید پہلو روچ بھی تو انچو بیتگے، باز سمبیتگے بیتگے۔ عید پہلا روچ بھی آ سمبیتگے بیتگا۔ دومی روچ وشے، عید پہلا روچ؟ پہلا روچ۔ پہلا روچ وشے۔ چو شتگے، سیادان لوگ شتگے؟ ما نہ روئے۔ نہ روئے؟ چیا؟ ما وت مالک دی لوگا رے، ما لیب کنی۔ لیب کنی، مالک شما لیب داری۔ صحیح، دے کالر بھی ہستے۔ فضیلہ چہ کراچی چی گپ جنگ لوٹگے۔ السلام علیکم۔ وعلیکم السلام، چون ئے تو؟ عید مبارک۔ خیر مبارک، تو چون ئے بانک؟ من شکراں، تئی مردم چون ئے؟ گونڈو نے شمی چون ئے؟ اے درو گونڈو شکر ءَ نشتگاں، ہمشی شمے وداریگاں کہ شما کدی گپ بجنے، آنی تعریف بکنے۔ ما کدے ٹرائی کنگے، نمبر تی باز بزی ہے۔ نمبر تو بزی بی کہ پرچا۔ ہاں۔ بگوش۔ منی برات بھی ٹرائی کنگے نشتہ نی، ہمشی منی لگیت، ما کدے سوبگین ٹرائی کنگے، منی ساری لگیت، ہمشی من نمبر کنگے تئی ما۔ صحیح، تو باز وشی گپے کہ تو مئے گما گپ ئے، ایچو گوزگے تی بانک۔ ہاں۔ منی برات گوار درو نشتیاں لوگا توکا چارگی، من نبریں تئی گما۔ صحیح، باز وشی گپے۔ مرچی بینش نیتکا چیا؟ بینش نیتکا، پرچا کہ بچار اگا ما درو نندے اور جگہ گڑا نیوز کئے وانی؟ منی براتر باز باز عید مبارک، نام انت فیصل، منی گوار جمیلہ۔ ہاں، ابھی نشتیاں چارگی انت، منی مات زرینہ۔ خیر مبارک درستانا۔ بانک شما چون تیاری کتا؟ عید تیار ہیں نا؟ باز، باز ما تیاری کتا، ما وت تیار ہیں۔ تیار ہیں؟ ہاؤ۔ صحیح، لوگا مطلب چیزیں بنائینتا ہے نا اسپیشل؟ ما گوشت بریانی نہ ورے۔ بریانی بھی نہ ورے، گوشت بھی نہ ورے، ما سبزی ورے، کلی ما پورے لوگ فیملی سبزی وارتے۔ اب شما کلی سبزی ورے تو؟ ہاں، ما کلی سبزی ورے، مچھی گوشت چشیں چیز ما نہ ورے۔ ابے گڑا مردم کمزور بھی وا، چے وجہ ہے؟ بس دل نہ تے کسانی تے ماتا نہ وارتا، ماتا چے پدا ما نہ ورے، برات گوار ما کس بھی نہ ورے۔ گڑا دیما بھی ہمے کہ کسانی کسانی چک بے آ بھی نہ ورنتے۔ آؤ ما نہ ورے، کس بھی نہ ورے۔ بلے چوش بی نہ، یک حسابے ما بچارے اسلام مطابق کہ قربانی کنا مردم گوشت ورنتی اور پدا ہمکا طاقت مردم رسیتی گوشتا چی یا مچھی چی رسیتی۔ گڑا اے چیز و نے شمارا طاقت ہی نیستی۔ اے طاقت جو ہستی، بالکل ناترے، بلے میں تو طاقت زندن چے زیادہ چے ہستی تو گوشت وار جائیں چے زیادہ۔ کار کت کنے نا۔ انشاءاللہ ما بدے کار کنے، ہر کارے تو بگوش ما کت کنے، ہمینچو کار ما بکنے ما کت کنے۔ لوگے کار اور دم نہ برے، دید کو طاقت ہی نہ، تو گوشت نہ برے، بلے لاگر لاگر بے تو۔ لاگر لاگر ہستے میں تو کا، بلے ما دم نہ برے، کارا ما کار ہمینچو کت کنے۔ باز منت وار شمے بانک کہ یک لوگی تہا درو نشتگے گوشت نہ ورا مالکا۔ اے ویجیٹیرین بنتے نا، گوشت پسند نہ بنتے۔ بازیں انچیں مردم ہستن کہ آنا گوشت پسند نہیں، مچھی پسند نہیں۔ اے پہلا بلوچی منی علی مچھی پسند نہیں۔ چی ترا پسند نہیں؟ ہاں۔ ہاں، بلوچانا مچھی باز پسند بیتے۔ چی ورنتی بتا چی کہ دودے توکا ہوارے میں، انچو گوشنتے کہ بلوچستان سائیڈ جو مردم آ، ہمے سمندر کنارے نشتگے زیادہ تر مچھی ورنتے۔ ہرچ بلوچی بی بی آ گوشنتے کہ مارا مچھی باز دوست بی، چیا کہ مئے دودے توکا ہوارے اور ہمے مچھی ءَ ہزار نمونے اڈ کت کننتے، انچو کہ گوشت ءَ انچو نمونے اڈ کت نہ کن، انچو مچھی ءَ مئے بلوچ قوم باز شری سرا اڈ کنتے۔ ترا چون چون نمونہ کئے؟ ہمے واداپ والا مچھی جو بنتے، جو بٹانی سرا تیرے شنتے، ہمے باز وش بیتے۔ اور دگہ پتکگیں مچھی بنتے، اس کے کمپو ءِ ماہیگی، ہمے مچھیانی بھی نام وغیرہ ہستا نا کمپوانی۔ چکا مچھیانی مالک، چکا مچھی نام یاد ہے۔ منا معاف کن، آ مچھی ورا۔ ہمیشہ۔ نا منا نام یاد ہے۔ چکاں شمارا مچھی نام یاد ہے؟ ہاں۔ جی، بگوشے بارے۔ مربو۔ ہمیشہ۔ سیری، سوری مچھی، کینسی، اور دیگہ کاشک، کاشک، پاپلی۔ مربو۔ مربو، مربو من آگری مچھی کے وش۔ صحیح۔ بس ہمیچو۔ سوری مائی۔ ہاں، وت ورے انا؟ انا۔ بچا، نہ ورے نام یاد ہے۔ نام یاد ہے۔ پدا بھی لوگا بنی زانا یاد بیتے۔ صحیح۔ انچو کہ مچھی نام ہستے، چونکہ لوگا جانوران نام ایر کرنتے۔ ہاں۔ چی ایر کتا؟ زرناز جست۔ ماتی پسے نام ایر کتا بوبو۔ بوبو۔ صحیح۔ دگہ کئے ایر کتا نام؟ چی نام ایر کتا؟ ایشانا وتی کچک ءِ نام ایر کتا بوشی۔ ہاں؟ ہاں۔ دگہ چی پس مس کی مئے مٹو نا، مئے لوگا دو مٹو ہاں، یک مٹو ءِ نام راجو پنجابی، یک مٹو ءِ نام بیبو۔ اے نام کئے بستگا؟ امایا۔ امایا بستگا؟ اے پنجابی، راجو پنجابی۔ چنے، چنے نام بندنتے نا؟ تو تو نام نہ بستا نا؟ تو منی پسے نام بیتا شنو۔ ہاں۔ مئے بھی پسے نام بیتا شنو، مطلب مو۔ مو چیا؟ باری سر وت۔ وشی نہ بیتا تنا بزگا۔ تو کالر بھی ہستے۔ سمی گپ جنگ لوٹگے چہ تربت ءَ چہ۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ چون ئے تو؟ چون ئے تو؟ شکر وشیں، تو چون ئے؟ ما شکر۔ ہاں، عید مبارک۔ خیر مبارک، ترا بھی عید باز باز مراد بات۔ کہ مراد بات۔ تو چون ئے؟ شری سر شکر ئے۔ ما شکر وشیں، تو حال کاں، چون گوازینگے تو تی عیدا؟ مئے الحمدللہ عید پہ شری گوزگا، می زکینی عید اولی روچگیں پون کوششاں کال کنگے زی نہ لگے اور صبحگین کدی نشتگ تی پروگرام سرا، مرچی بھی کال کنگے کوشش کتا بلے مرچی بھی ہمیشی انو لگے۔ ابے، اے و وشیں گپے کہ تو مئے گوما گپ ئے، مارا بھی باز خوشی بیتے۔ صحیح۔ ماشاءاللہ باز وشیں گونڈو آرتگ انت پروگرام ءَ، ما تی پروگرام ءَ چچو ترقی کتا، دیما شتا، بلوچ کلچر، شمے چارتا ہمیشی مئے کوشش ہمیشی بی کہ ما ہر چیز اچھے نوکے نوکے چیز بیاریں، وشیں چیزی ماشاءاللہ دیما کاریتے۔ صحیح۔ شما بارو عید بارے پروگرام منا سک دوست بی۔ جاگے شتگے تا چکرگا جاگے یا عید؟ عید اول روچ ما وتی لوگا گوازیتا، عید اول روچ ما پس کشتا، وتی لوگا بوتا، دومی روچ دزگے روچے، وتی سیاد وارثانی گوما اکپہی روچ بوتا، مچی روچ۔ ابے، اکپہلی کتا گڑا؟ اکپہلی کتا؟ ہاں، اکپہلی کتا۔ صحیح۔ دگہ بانک شما چے بنائینتا لوگا مروچی؟ مرچی منی گہار منی نشا تیاریاں بنائینگ، ما وہ نشتگ صبحگین تے چینی دیما شوی دیما نشتگ بس فون جنگے کوشش ہاں۔ ابے، بانک مروچی درو کار یل داتگاں۔ اے نہ کار، منی گہار منی نشا کناں۔ اچھا، گڑا ترا ہچ نہ گوشاں کہ تو کار نہ کنے لوگا؟ اے نہ، ما وانگا، منا کار نہ پرماہاں۔ اچھا، تو لوگا یعنی کلانکے جنکے؟ ہاں، کستری جنکا۔ ابے، شرک، شرک کار انگا ما گوشاں مکا، تو کستری چک کار بایدے مکنا، لوگا بنندا بیوانا۔ ہاں، منی مات بھی انچوش گوشیش کستری جنکا، ما وتی کار نہ پرماہاں۔ شرک بانک، دگہ جستے کناں، چو نشتگے کدی کدی کار نہ کنے، گڑا انچو کہ چکاں ڈرامہ بنائینتا، سوت گوشتگے، گڑا شما چی نوکے نوکے چیز بنائینگے کوشش کنے تا انا؟ منا چونی یہ سک باز شوق ہے، اسٹیج سر آہگے چی پروگرام چیزے حصہ زیرگ سک باز شوق ہے، بلے تنگتی میں اسکول پروگرام چیزے نہ بوتا، آ وہدا بوتا، مو سک کسان بوتا گوں۔ صحیح۔ اچھا کہ بانک گپ ہے کہ تئی تہا ٹیلنٹ استے تو وش نیوز ءَ بھی حاضر چوشیں مردماں کہ دیما بیاریت، ہما کہ ٹیلنٹڈ مردماں تو کدی بھی اتکت کنے۔ آ تی محنت وار آں۔ بالکل۔ من وتی سیاداں، مسقط سیاداں سلام دیگ لوٹاں۔ ہاں، ضرور سلام بدے۔ عید مبارک بات۔ منی براتاں، منی گہار، منی ترو، تروزات درساں چہ منی نیمگ ءَ چہ سلام برسی اور باز باز عید آہاں مبارک ببات۔ باز منتوار بانک کہ شما مارا کال کو کہ ہما نشتگاں درملک ءَ مردم ءَ یات کاینت، شما آیانا سلام رسینت، آیانی کرا سیمی روچے مروچی عید ءَ، مئے کرا دومی روچے۔ تو پاسے مارا عید مبارکی کننت درملک ءَ نندوکیں مردم، گڑا شمارا ہستے عروسا انچیں مردم کہ آ درملک ءَ آں و یات بیاں عید ءِ ٹیما؟ ہاو، ہاو، انچیں بازیں انچیں مردم ہستاں کہ مئے سیاد وارث فون سیاد وارث فون کننت، ما بھی آیانا فون جنیں۔ و ما ہمے گوشگی لوٹاں، ہرچی درملکا نشتگاں، مئے وتی سیاداں، چہ بلوچ قوم بہ بی، چہ ہر کس بہ بی، کل مسلمانانی واسطہ ما ہمے گوشگی لوٹاں کہ سجینانی طرفا، منی طرفا چہ عید مبارک آیانا کہ درملکا نشتگاں، ادا اتکت نہ کناں، وتی سیاد و وارثاں یات کننت۔ منی طرفا چہ آیانا باز باز عید مبارک باتے اور ہمے گوشگ لوٹاں۔ صحیح۔ اور انچیں مردم شمارا ہستے درملکا؟ مریم آ۔ مریم آ بھی۔ مریم سلام، یک کشے ایرا۔ کئے مریم، کئے نشتہ شمے؟ نسیمہ آنٹی۔ نسیمہ آنٹی نشتہ؟ بحرینہ نشتہ۔ ہاں؟ بحرینہ نشتہ۔ بحرینہ نشتہ۔ تو عید مبارک دیگ۔ دے دے گڑا عید مبارک۔ نسیمہ آنٹی، من ترا عید مبارک دیگ لوٹاں۔ دا؟ صبح صابرین۔ عید مبارک بگو۔ صبح صابرین آنا۔ ابے، مطلب؟ آئی چکا، ایشی کزن آں۔ صبح یہ انچو صابرین۔ گو، من چو حیران بیتگ کہ کجام الفاظ گوشتنتے۔ یات کئے تو دیتگا تو وش شتگے مریم؟ کسانی شتگا یک پرے۔ کسانی شتگے یک پرے۔ پدا نہ شتگے؟ صحیح۔ ادا کالر بھی ہستے، بختاور گپ جنگ لوٹگے کراچی چی۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ چون ئے تو؟ ما شکر تو۔ ما وش جوڑے۔ تو ٹی وی توار کم ہوتی کم کا، تی توار میں کیا صاف نہیں آئے گے۔ ہلو۔ چے گوشگ لوٹے نی؟ ما ہمے گوشگ لوٹیں کہ ترا عید مبارک بہ بی نا۔ ترا بھی باز باز عید مراد بات۔ بانک، ما ہمے گوشگ لوٹیں کہ عید ءِ وشیں روچاں چیا۔ کال ڈراپ بیت تو چے گوشگ لوٹے کہ عید ءِ وشی روچ ءَ چے تو پدا کال بکن۔ یک ہمے گپ گپا گپ دا یا کٹ بی لائن ڈراپ بیت۔ تو مردم سوچی کہ برے عید ءِ وشی روچ ءَ چے گوشگ لوٹی بانک، تو پدا کال بکن۔ مارا وشی بی کہ مئے گل چاروک مارا کال کننتی و ما گپ جننتی اور وتی مردمانا میسج دیاں، عید مبارکی کناں، سلام کننتی۔ تو چوشیں بھی مارا مطلب دگہ ما گپے گوشگ لوٹاں کہ ہما مردمان میں ناراضگی ہستے تو آیانا بھی شما وشان کت کنے یا عید وشی موقع ءَ۔ انچو کہ گپا ما دیما برے کالر پیسرا زیریں۔ شما گپ جنگ لوٹگے؟ السلام علیکم۔ جی، وعلیکم السلام۔ ہاں، چون ئے تو بانک؟ ما شکر، مجا عید مبارک تو چون ئے؟ خیر مبارک، ترا بھی عید باز باز مراد بات۔ ترا بھی باز باز مراد بات۔ ہاں، اور چے گوشے؟ نندوکیں مردماں بھی مہلکا و حضور بھی نشتگا۔ ہاں، ترا بھی طرفا باز باز عید مبارک بات۔ میں نیمگا چہ بانک ترا بھی باز باز عید مراد بات۔ اور تو بھی چک بھی نشتگا، ماشاءاللہ باز وش لگگا چہ پروگرام۔ صحیح۔ دگہ بانک شمے عید چون گوزگے بارے؟ من شاعری گواز بوتگا، ہاں، شما پچارگے۔ ہاں؟ شاعری گواز تربتا گپ جنگا۔ اچھا، تربتا چہ گپ جنگے؟ آؤ، ماشاءاللہ پروگرام باز وش ایں۔ منت وار۔ باز وش لگگا ایں۔ باز منت واریں، شما بھی عیداں تیار بئے تو باز وش لگے تا، بلے چے ما شما دیت نہ کنیں۔ صحیح۔ منی گوار بھی نشتگ، شما لکھے گو گپ جنگ لوٹاں۔ ہاں، ضرور گپ بجا۔ جی بانک۔ ہلو، السلام علیکم۔ وعلیکم السلام۔ چطور ئے؟ من جوڑ ءَ، تو چون ئے؟ جی۔ چون گوست عید؟ آواز پیداک نہیں۔ ہاں، آواز توار پیداک کی، چون گوست عید؟ نو پیداک نہیں، وشی شمئے عید چون ئے؟ مئے عید ہمشی شما گندگے؟ سلام دیگ لوٹاں۔ کیا را؟ صحیح بانک، تو باز منت وار کہ شما مارا کال کو، مالکہ گوں تو گپے تو جی مالکہ سلام دیگ لوٹ۔ چش بیتے بہرحال، اے مروچی کہ پروگرام ما ایر کتا کہ چکانی کہ ہما ٹیلنٹ پیش داشتی، ابید گپ و تران بیگا، عید دومی روچے حوالے چہ شمے بھی کال زرتا، شمے عید جست کو، ہرچی لوگا وتی یک وشی بیتے، مردم انتظار بھی مہمان کایاں رواں تو اے روچ مردم انچو وش بکنتے کہ دیمترے سالا بارے مردم بی یا نبی، بلے عیدا ہمیشہ دل ءَ وتی صاف بکنت، دومی مردم ءَ چو انچو بگوازینے کہ سجیں عید ءَ چہ وشتر بہ بیت۔ اے مہ سوچے کہ ما عمر مزنیں، مئے عید کسانی نن پیم مہ بیت۔ تو عید ءِ موقع ءَ مردم گیشتر چہ گیشتر وتی سرا ای خرچہ بکنت یا ہما کہ مہمان کائیں خدمت بکننت اور مات پتانی کرا پہل ضرور بکننت۔ انچو کہ اے مئے مراگش ءِ وہد بھی ہلاس بیگ، انشاءاللہ دیمترا بھی شما چوشیں مراگش چارتاں، وش ءَ عید ءِ حوالے ءَ چی نوکیں نوکیں چیز شما گندتاں۔ کوشش ہمشی کہ شمارا پسند بیانت چاروکاناں۔ و پدا ادا ما منت واریں بانک مہلکہ بلوچے کہ مارا وہد داتی، بانک عروسہ عیسیٰ۔ تئی ہم باز منت واریں ما۔ منت وار کلثوم و اے دگہ سجیں چکانی، اے گپی مریم اے۔ گپی مگوشتاں۔ گپی نہ، بلے ما تیرے نام گپی کر۔ مرچاں میں کیوں سوتی بہن گپی سر تو انگا گپی گوشگے۔ چے بکنی میں دپا عادت دینا رو نا۔ صحیح؟ گڑا چاروکاں شمارا اے مراگش چو لگے تی فیڈ بیک ہمارا بدیتاں، انچو کہ عید ءِ سیمی روچ کہتی تو مردم تیاری ہوتی بکنتی اور لوگانا مہمان کائیں تو ہما والے بھی جہد بکنتی، انچو کہ ما بھی رویں، مارا بھی باز تیاری کنگی انگا۔ شما ضرور مارا بگشتاں فیڈ بیک بدیتاں کہ چو شرتری پروگرام شما دیما پیش بکنیں۔ دی مارا تی ہوسٹ مرجان عظیمہ بدے رسا۔ اللہ میار۔